اے سی کرتے ہیں بند۔ بسم اللہ۔ پارٹنر مکھݨ، دعا کریں، نویں گݙی گھنݨ ویندا پیاں، تیݙا پارٹنر گھن کے آوے۔ دعا کر جلدی۔ اللہ پاک انشاءاللہ۔ کیا ڳاں، اڳلی ڳالھ کر۔ اللہ پاک میݙے شہزاد خوبصورت ہسبینڈ کوں اللہ پاک دولہا بݨاوے۔ آمین ثم آمین۔ کیونکہ بسم اللہ۔ ابو جان، دعا کرائے، پتر تہاݙا نویں 0 میٹر گݙی گھنݨ ویندا پئے۔ کانے ݙسیساں۔ اللہ، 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 اللہ۔ دعا کریسو، انشاءاللہ اللہ پاک ساݙی صحت کریسی۔ آمین۔ اوکے، بالو توں ہی دعا کریں۔ اوکے، میری بابا، بابا، بابا۔ چلو بھائی، چلو، چلو، سارے ٹیم والے دعا کرائے۔ شگیر صاحب، میں ولیا آنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے سائیں۔ ولا کے تے گپ شپ لینے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اوکے، توں اپݨا ولاگ شلاگ بݨا۔ اوکے۔ ادھر تے کیوں سݙیا سا، اتھاں سپیشل چوک منڈے ڳئے تے سݙیا سا۔ تہاکوں تہاݙے ماں پیو نہیں سݙیا، تساں ہک مہینہ نہ گھر ونڄو۔ او آہدن شکر ہے گھروں نکلے پئن۔ تہاکوں میں کیوں سݙݨا ہے؟ اساں پاگل ہیں تو کال کر کے سݙو۔ اوئے اساں ایݙے پاگل نہیں، دنیا تے انسان مک ڳئے جو اساں گݙاں سݙیسوں۔ جتنی مرضی لوڑ پوے، تہاکوں کال کر کے سݙیندے نا۔ اوئے اساں ایݙے چٻل تھی ڳئے، اساں تہاکوں بھولواں کوں سݙیسوں۔ خدا دی ایݙے ویلے تہاکوں چٻلاں کوں سݙیسوں۔ او یار، ساݙی ایݙی قسمت ماڑی آ ڳئی، اساں ٻیا تاں کجھ نہیں۔ ہک بےعزتی کیتے میں یار، اتوں سݙی پئے ساکوں۔ او یار، اساں کہیں سݙیا تہاکوں۔ چلو، سارے کوں اللہ حافظ مرشد۔ بائے بائے، زندگی رہی تاں ملاقات تھیندی ہے۔ اساں ویندے پئے نیو نویلی گاڑی گھنݨ، سرپرائز ہے پیا ہک۔ او مائی یس، او چلا ول ہک سک ݙے ݙیوائے والا سا چلو۔ تہاکوں تاں میں، تہاکوں تاں میں دھوں ہی نہ سنگھݨ ݙیواں۔ اتھاں ڳالھ ݙیساں۔ گاڑی پہلی میں آپ چلائیساں۔ ہیں؟ پہلی گاڑی میں آپ چلائیساں۔ اوئے، میں ایندے پچھوں ودا سویر دا کیمرہ آن کر کے میکوں سین نہیں ݙیندا۔ اوئے، چمی والا سین، چمی والا سین تک پتہ ہے۔ ویوراں دا اعتراض ہے، انہاں آکھیا بھائی چمیاں شمیاں اے غلط حرکات، جپھیاں شپھیاں پپیاں غلط کم ہے۔ فیملی سوری یار، سوری، سوری، میں معافی منگ، دوبارہ معافی، ہتھ جوڑ کے۔ نہ یار، میرے یار کول معافی نہ منگا۔ میری ڳالھ سݨ یار۔ ہاں، صحیح طرح جوڑ۔ صحیح طرح میری ڳالھ سݨ۔ پتہ ہے، اے سوری، کیوں کہ ذرا تھوڑی یار فیور فیلنگ آ ویندی نا ذرا۔ فیلنگ نا، فیملیز ݙیہدن یار، تہاݙا ساݙا عزت، ساݙے ویوراں دے عزت سانجھن ساݙے نال۔ بھل ڳیا، سوری، میرے ڳالھ تے دماغ ہتھ ٻدھن، سارا کنٹینٹ بݨ ڳیا۔ اچھا؟ ہاں۔ چلو بس ٹھیک ہے، لیکن اے غلط حرکتاں، اے چمے شمے آندا ولاگ نہ ہووے۔ میں مٹھو ویندا پیا کم، اتھاں نا نویں گݙی گھنݨ ویندا پیا۔ ہاں جی۔ ہاں، غربت ہے، اوکے، آکھو۔ اوکے، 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 چل بے، چل، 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 ٹائم شارٹ ہے۔ اوئے، میرا کنجرا، میرا پیر وچ ݙے ݙتے سی، جلدی جلدی گیٹ بند کیتے سی، پیر وچ ݙے ݙتے سی۔ اپݨا سامان سارا پورا ہے مرشد؟ جی ہاں، پورا۔ ہر شے۔ اے سی آن کیوں نہیں کیتا یار؟ گرمی تے کیوں ساݙے منہ دی ایسی دی تیسی کریندا پیا۔ پٹرول پوا گھندے ہیں، ایندا ذرا سوئچ آن کرنا ذرا، اے لائٹاں بند کرنا۔ لائٹاں بند ایسے جو ایندی لائٹ، ہاں، ہݨ ݙیکھو نا، لائٹ وݙی تیز تھی چکی ہے۔ اڳے ٻاہر والا لائٹاں آن ہن پیاں۔ اچھا۔ تاں خیر، تو اپݨے ولاگ دا آغاز کریندے پئے ہیں۔ ریڈی تھی کے کٹھے۔ اوکے۔ السلام علیکم۔ او بس۔ او جتی چاؤ سنگھاؤ، ہک وار چپ کریسی۔ تاں ویور، تاں اپݨے ولاگ دا آغاز کریندے پئے۔ کیندی گݙی گھندے پئے، کیڑھی گݙی گھندے پئے، کیوں گھندے پئے، پیسے کتھوں ہن؟ ڈھیر سارے سوال ہن۔ لیکن بھائی جان، تھوڑا جیہا تجسس ہوݨا چاہیدا ہے، کیونکہ تجسس ہوسی تاں ولاگ چس نال ݙیکھسو۔ جیڑھی چیز بغیر انتظار دے مل ونڄے نا، اس چیز the worth نہیں ہوندی، ویلیو نہیں ہوندی۔ لہذا انتظار کرو تھوڑا جیہا، ولاگ کوں انجوائے کرو، چس چاؤ۔ ایݙو اے جیویں ݙیکھو نا، اے آہا ہا ہا، آہا ہا۔ ویسے آپس دی ڳالھ ہے، تہاݙا ولاگ ݙیکھݨ تے بس ہمت ہے تہاݙی، جیڑھا ولاگ ٹینڈ توں شروع تھیوے، اوں ولاگ دی کیا ورتھ ہوسی یار۔ مجنوں ویوراں کوں پیار محبتاں ݙینا۔ ہاں، نہ، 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 ساݙے ولاگ دی رونق ہے پئی، ساݙے ولاگ دا ہک ہک ممبر، ہک ہک بندہ، ہک ہک کریکٹر جیڑھا نا ٻہوں ورتھ رکھدا ہے، کیونکہ ساریاں دے کل ملا کے جیڑھا نا انجوائے تھیندا ہے، انجوائے دے نال ہک اچھا جیہا ولاگ بݨدا ہے، کیونکہ آہدے نی، اے ہتھ ہے نا، ایندے چ ہک انگلی وی کم ہووے نا، ہتھ کمپلیٹ کوئی نہیں۔ ہر بندے دا ایندے چ ٻہوں وݙا رول ہے پیا، ویلا منڈا چینل دے اتے، ویلا منڈا فیملی دے وچ، ویلا منڈا کریکٹرز دے وچ۔ اور اتھاؤں اپݨے ولاگ دا آغاز کریندے پئے، جنہاں اڄݨ تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مارو چینل کوں سبسکرائب، چلو شروع کرنا پئے مزیدار ویڈیو۔ ٹائم تھی چکا ہے اس ٹائم 2 وڄ کے 21 منٹ، انشاءاللہ 30 توں 40 منٹ دے وچ وچ سپیڈ لا، میرا ماموں انتظار کھڑا تھیا۔ کتھاں کھڑا ہے؟ اتھے ملتان او پہنچݨ والے نا، او پہلے چوک منڈے آئے، میں اوکوں آکھیا ماموں تساں اپݨی گݙی چھکی ڄلو، تہاݙے آلی گݙی کھڑا ݙیسوں، پچھے میری گݙی تے اساں نویں گݙی گھنݨ ویسوں۔ ٹھیک ہو ڳیا؟ چھکی ڄل، اساں کیمرہ بند کریندے پئے، سدھا پہنچا ملتان دے وچ۔ 1، 2، 3، نہیں، چٹکی نال نہیں، چٹکی نال نہیں۔ اگر چٹکی مریساں تاں ولاگ چھوٹا تھی ویسی، اور ولاگ چھوٹا تھیسی، ولاگ ویوراں کوں مزہ نہ آسی، اور ویوراں کوں مزہ نہ آسی تاں ولاگ ݙیکھسن گھٹ، ݙیکھسن گھٹ تاں چس گھٹ ویسی، تہاݙی ساݙی محبت گھٹ ویسی۔ اس وجہ توں محبت گھٹیندی نہیں، محبت ودھیندی ہے۔ چلو جی، سفر ݙیکھو۔ میں آکھیا یار، ایݙی گرمی ہوندی ہے نا، اپݨے علاقے دا جیڑھا نیچرل قدرتی پاݨی ہے نا، نہر دا، اے بھری ڄلوں، ایندا ذائقہ میکوں بڑا پسند ہے پیا۔ تاں اس وجہ توں بوتلاں بھر گھندے پنج چھی۔ پاݨی وی اللہ دی ٻہوں وݙی نعمت ہے پیا۔ آہدے نی پاݨی دی قدر اوکوں پچھ جیڑھا پیاسا ہووے۔ ݙٹھے وے سامݨے ہک بس رکی، بس توں ڈرائیور آیا کھڑا ہے کولر بھرݨ، ہے وت۔ مطلب اس پاݨی کوئی خاص ڳالھ ہے نا، اے ݙیکھو اے استاد وݙے وݙے کیناں چا کے آندا پئے۔ اے پاݨی نا اصل تے نا ہک تاں نہر دو پاݨی پاس شدہ ہے پیا، اور سیکنڈ جیڑھا نا کیا سݙیندن، ذائقہ ایندا بڑا اچھا ہے پیا۔ ڳالھ سݨائے، پچھاں ہٹ آ، مجبور دا ٻیلی۔ ہائے۔ پچھاں ہٹ آ، سݨے ذرا۔ ہائے طالب داد۔ ہاں۔ اے سانگ چلدا پیا نا، یعنی اے میرا خود ریکارڈ تھیا ہویا ہے۔ میں خود ریکارڈ کیتا، ولاگ بݨایا ہے۔ ہائے ہائے۔ السلام علیکم مامو جان، welcome back. کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ الحمدللہ، ٹھیک ہے آپ کا؟ اللہ کا شکر، آپ سنائیں؟ جناب، الحمدللہ ملتان پہنچے، گاڑی کا فلٹر جو ہے نا، ہوا مروانی تھی، استاد ماری ہوا۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اے بھائی میکوں آہدا کھڑا یار ولاگ اچ گھنو، میں سئیں مجال ہے، تابعدار سئیں۔ آؤ جی، آؤ جی، ٹھیک ہو؟ کتھوں دے وے؟ ملتان دے توں۔ اوئے جیندا رہسیں ملتانیا، حیاتیاں ہوون تیݙیاں۔ یا مامو جی گرمی ہے؟ اے گرمی تاں 53 تے ہئی کل۔ ٹھیک ہے۔ اڄ 50 تے۔ اڄ ملتان 50 دے اتے گرمی ہے اور ایویں لڳدا کھڑا ہے سورج دے سامݨے جیویں انڈا نہ فرائی تھیندا پیا ہووے، چہرہ ایویں فرائی تھیوݨ لڳ ویندا ہے۔ ہاں، مٹی ݙے کے صاف تھیندے۔ ہاں، کیونکہ فلٹر سارا جیڑھا نا، او اے سی کولنگ نہ کریندا پیا ہئی۔ ایسے جدوں صاف کرواݨا آ ڳئے۔ او اتھاں صاف کر رہے، میں کہ اتھاں تک دھوڑ ݙکھیساں، او ٻئے ٹینکی تے اپڑ ڳئے۔ اساں ملتان دے وچ جوں ہی پہنچے ہیں، سدھا اساں شو روم تے ونڄݨ دے بجائے اساں آ چکے ہیں چلڈرن ہاسپٹل۔ ہاسپٹل نہیں، سوری، ہاسپٹل۔ اے جنوبی پنجاب دا سب توں وݙا ہاسپٹل چلڈرن دا، ٻالاں دا۔ اتھائیں میݙے اتھاں مامی ہوݨی وی اتھائیں ڈاکٹر ہوندن پئے۔ ݙوجھا جیڑھا میرا کزن ہے نا، مامو نذیر دا جیڑھا بیٹا ہے پیا نا، اوندا ہک چھوٹا جیہا مسئلہ ہے پیا نا، اوندا ایم آر آئی کرواوݨا ہے۔ اوندا ایم آر آئی کرواوݨا سے، او کروانے، اس توں بعد جیڑھا نا پچھے نویں گݙی گھنݨ ڄلدے ہیں۔ ماشاءاللہ، ملتان دے چلڈرن ہاسپٹل کافی وݙی بلڈنگ ہے پئی۔ اچھا، پہلا ہاسپٹل ہے جیندی میکوں جیڑھا نا بلڈنگ دی لک نا بڑی خوبصورت لڳدی پئی ہے، ماشاءاللہ۔ مطلب ہک ڈیسنٹ پراݨے مقبرے والی لک ہے پئی نا۔ حالانکہ میں ملتان اچ تہاکوں پتہ ہے ہر ݙوجھی وار آنا، لیکن میں چلڈرن ہاسپٹل اچ اڄ فرسٹ ٹائم میݙا آوݨ تھیا۔ پتہ میکوں ہے پیا، کݙاہیں اتھاں میکوں اتفاق ہی نہیں تھیا۔ اڄ ماموں دے بیٹے دی پاروں اتھاں آیا ہاں اساں۔ اندر کیمرہ الاؤ کوئی نہ ہوسی، کیونکہ لوگاں دیاں فیملیز وغیرہ ہوسن، پابندی ہوسی پئی شاید۔ اس وجہ توں تساں تھوڑا کمپرومائز کریسو۔ سارا نمبر مل چکا ہے۔ کس ٹائم the آکھیا نے تقریباً؟ تقریباً گھنٹہ تھی۔ گھنٹہ پورا؟ چلو ویٹ کرینے وت۔ Welcome back viewer, hospital چوں فری تھیوݨ دے بعد پہنچے ہیں النور موٹرز تے۔ اے جیڑھی میرے نال ہی سائیڈ تے ویگن آر کھڑی پئی نا، اے ویگن آر اتھاؤں اساں گھن کے ڳئے ہاسے۔ ویگن آر دے پیکے آکھو، ساورے آکھو، ہیں، اے اتھاں ہی پہنچ چکے ہیں۔ اتھاں ماشاءاللہ کافی سارا گݙیاں کھڑیاں تھیاں، زیادہ تر اتھاں نا جاپنیز گݙیاں ہوندیاں۔ اچھا، تساں سوچیندے پئے ہو بھائی نا گݙی کیندے واسطے گھنݨی ہے، او تاں میں ݙسینا بعد وچ، پہلے گݙی سلیکٹ کرو، بلکہ ݙس ݙینا یار، تجسس نہیں سے پیندے۔ ماموں دے کولوں پہلے ہے پئی کلٹس، تے ہݨ اے چینج کرݨا چاہندے پئن کیونکہ 3، 4 سال ہو ڳئے چلائی کھڑن تے ول آہدن کہ اساں کوئی نویں جاپنیز گݙی تے آواں۔ تے اس وجہ توں اتھاں کافی ساریاں گݙیاں نے پئے تے میں انہاں کوں مشورہ ݙیندا کھڑاں، بچت پیک دے اتے آوݨا ہے تاں ول ویگن آر دے نال دی گھن گھنو جیڑھی ساݙے کول ہے۔ اگر بچت پیک تے نہیں آوݨا تاں ول ہونڈا کیڑھی ہے؟ ٹویوٹا ریز ہے۔ اے والی جیڑھا نا میکوں اچھی لڳی ہے۔ ایندی گݙی دی لک جیڑھی ہے نا، فرنٹ چیک کرو، کافی خوبصورت ہے پئی، ڈیسنٹ ہے پئی۔ ایندی تہاکوں میں ݙکھانا اے سائیڈ لک، ایندی سائیڈ لک ہے پئی۔ ماموں جی ذرا ٻہو کلینڈر سائیڈ توں۔ بسم اللہ، بسم اللہ۔ ایندے گیٹ چیک کرو، بڑے خوبصورت خوبصورت۔ مطلب اے گݙی ساکوں ایسی ویو ݙیندی ہے کہ اچھی کوالٹی والی، اچھی مٹیریل والی۔ اور گݙی اے او ݙسیندے پئے ہن بھائی ہوݨی جیڑھے شو روم والن، او آہدن کہ یار اے کہیں کسٹمر دی وکݨ آئی کھڑی ہے نا۔ گݙی دی تساں لک چیک کرو، ماشاءاللہ۔ مطلب اے فل بݨی ٹھݨی صاف ستھری ہو رہی تے بڑا خرچہ تھیا کھڑا، مالک نے بڑا خرچہ کیتا ہے۔ شہزاد، ایکوں ٻاہر کڈھیسوں وت پتہ لڳسی نا، تھوڑا چیک کریسوں نا روڈ تے۔ ہاں، چلیسوں، چلیسوں، چلیسوں تاں ولا کوئی آئیڈیا تھیندے۔ ولا تاں سرائیکی دا اکھاݨ ہے، بندہ جیلے کما تے وڑ ونڄے ڳنا پسند نہیں آندا۔ پہلے نمبر تے سائی تاں کنفیوز تھی ڳیا بھئی ساکوں گݙی کیڑھی پسند ہے یا کیڑھی گھنݨی چاہیدی ہے، کیڑھی نہیں گھنݨی چاہیدی۔ اچھا جی، اس کا کیا بجٹ ہے جی؟ سر، یہ جو ہے بڑی زبردست گاڑی ہے اور یہ تقریباً 57 لاکھ روپے کی بجٹ۔ 57 لاکھ روپے۔ ہمارے ساتھ اسپیشل محبت ہو جائے گی نا؟ آپ کے لیے محبت ہی محبت ہے، آپ کو انکار کب کیا ہم نے؟ سر، نہیں، نہیں، انکار نہیں بھائی، محبت ہے آپ کی، اس لیے تو دوبارہ آپ کو یاد کیا پھر۔ حالے ویور اساں جیڑھا نا گݙیاں ݙیکھ گھنوں، پہلے ڈیسیژن تے آ ونڄوں گھنݨی کیڑھی ہے۔ ماموں حالے ݙیکھو نا، اوندی شکل توں لڳدا ہے کنفیوز تھیا ودے حالے۔ اے ہونڈا ریز ہے، ݙیکھݨ لوکیں دی اچھی ہے، لیکن اندروں میں کو آلریڈی ݙٹھا ہوئے، اندروں فل ششکے والی، اندروں لڳدا ہے بندہ سیوک وچ ٻہہ ڳئے۔ بسم اللہ، اے گݙی ان لاک تھی چکی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا ہا۔ اندروں ماموں ٻہو نا، میکوں ایندے تے اندروں چس آندی ہے۔ اے ہونڈا جیڑھی ہے نا، ایویں سمجھو سیوک وچ ٻہہ ڳئے ہو۔ اوندے والی لک۔ ساؤنڈ پروف کتنی ہے؟ گیٹ بند کیتا سے، سارا شور شرابہ ٻاہروں ختم تھی چکا ہے۔ اے میکوں اندروں اچھی لڳدی پئی گݙی۔ اندروں بھی اچھی ہے، لیکن ایندی کولنگ شولنگ اچھی ہے یار۔ کولنگ شولنگ اچھی ہے۔ او اساں ٻیٹھے ہیں اندر تے، کیونکہ حالے جیڑھی گݙی کوئی چھک کے ہے نا چلدی ہے تے کولنگ اندر فیل تھیندی پئی ہے۔ اے جیڑھے ہونڈے دے گݙے نا ویور، اے تھوڑا فیول والے پاسے انہاں دی چس کائنی ہوندی، فیول اکانومی مطلب انہاں دی اچھی نہیں ہے۔ ویسے باقی انہاں the performance اچھی ہوندی ہے بھائی، کجھ نہ کجھ کمپرومائز کرݨا پوندا ہے۔ چیک کروں یار۔ ہاں، چلاؤ، بسم اللہ کرو۔ اے ایندی ہینڈ بریک ہے۔ اوکے۔ ایندا شاخاں موخاں جیویں ہن نا، او ٹائٹ ہوسن پیاں۔ جیویں ساݙے آلی ہے نا ویگن آر، اوندے شاخاں نرم ہن پیاں اور او بعض ٹائم چھک دے تلے لڳے تاں تلے لڳ ویندن نا، ٹھک دی آواز ہے، لیکن ایندے شاخاں اوندے کولوں مضبوط ہن۔ ہونڈے دے شاخاں فل چس آلے ونڄن پیاں۔ چلو چیک کریں، پتہ لڳ ویندے۔ جی چیک کرو، بسم اللہ۔ آؤ جی، ہونڈا ریز چھک کے تے ٹر پئے ہیں جی ون وے دے اتے، اور پیر ݙتی ٻیٹھے۔ پک کیسی ہے جی؟ اے میرے خیال ہے 660 سی سی۔ 660 سی سی، پک ویسے ٹھیک ہے، 660 دے ذریعے نا۔ ہاں، جتنا انجن ہے نا، اس مطابق ایندی پک جیڑھا نا صحیح ہے پئی۔ 660 دے حساب نال زبردست پک ہے ایندے۔ ہونڈے دی میکوں ویسے گݙیاں اچھیاں لڳدیاں۔ ہاں، انہاں the fuel average اچھی نہیں ہوندی، باقی سارا کجھ ٹھیک ہے۔ واپس شو روم تے آ چکے ہیں، گݙی چیک کر کے۔ باقی چھوڑو، میکوں سب توں زیادہ اچھا ایندا اے سی لڳا ہے۔ اے سی نے منڈھ کے رکھ ݙتا ہے۔ اے سی کمال۔ فل کولنگ ہے، ہیوی، ہیوی کولنگ ہے، ذرا نہیں کمی محسوس تھئی۔ بسم اللہ۔ آؤ جی، السلام علیکم بھائی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ گڑھ توں آئے کھڑے ہیں۔ سر مہربانی سائیں، اللہ عزت ݙیوے۔ ٻیا ٹھیک ہو؟ خیر ہے؟ سر جی، اس گاڑی کا اے سی کمال ہے۔ میں نے آپ کو پہلے کہا تھا کہ اے سی بہترین ہوگا، باقی چیزیں آپ دیکھ لیں گے۔ تو میں نے آپ کو پہلے ہی کہا۔ اے سی نے تو میں کہ ساݙے والے کول ڈبل اے سی ہے دا ویگن آر کولوں۔ ہونڈا کا اے سی باہر ہوتا ہے۔ ہاں، اے سی کمال ہے۔ ہونڈا کا اے سی باہر۔ ایندی ایوریج کیا ہوسی؟ یہ ایوریج تھوڑی کم دے گی آپ کو۔ تقریباً؟ یہ دے گی 14، 15۔ 14، 15۔ او کمپرومائز تھی ڳیا نا، اس فیول والا، کوئی نہ کوئی چیز کمپرومائز کرݨی پڑسی، یا بچت تے یا والا کولنگ۔ سے یہ بہتر ہے، اس کا اے سی بھی اچھا ہے، فیول ایوریج بھی اچھا ہے۔ اچھا، یہ والی پسند نہیں ہے۔ اس میں سن روف بھی۔ یہ پسند نہیں ہے جوان کو۔ مختصر بھائی جان اتھوں گݙیاں ݙیکھ گھدے سے اور ہݨ اساں ولا ویندے پئے ٻئے شو روم دے اتے، کیونکہ اساں فی الحال کنفیوز ہیں بھئی گھنݨی کیڑھی چاہیدی، حالے تک سمجھ نہیں آندی پئی۔ A few moments later. Welcome back viewer. تساں سو ہیں ہک ٹائم ملتان ودے ہن، شو روماں دے اتے ویندے پن، ٻئی گݙی ݙیکھݨ، ہک دم گھر آ ڳئے، اے کیا تھئے؟ او بھائی جان، سدھی توں ڳالھ ݙساواں نا، ماموں جیڑھا نا، او ہئی پیا ذہنی طور تے کنفیوز کہ بھائی میکوں گݙی کیڑھی گھنݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے، مطلب اوندا دماغ وچ سمجھ نہیں آندی پئی میں گݙی گھنݨی کیڑھی ہے۔ پہلے اوندا موڈ ہے پیا جاپانی ویگن آر the, جیویں میرے کول ہے پئی۔ وت اوندا موڈ بݨ ویندا ہئی ہونڈا سٹی دا، وت اوندا موڈ بݨ ویندا ہئی کہیں ٻئی گݙی دا، کہیں ویلے کیڑھی دا تے کہیں ویلے کیڑھی دا۔ میں اوکوں آکھیا، میں کہ ماموں جان، ڳالھ کوں ذرا سمجھو۔ تساں سب توں پہلے ڈیسیژن گھنو، ذہن کوں مطمئن کرو کہ بھائی تساں گݙی گھنݨی کیڑھی ہے، ٹھیک ہے؟ اس توں بعد اساں شو روماں تے ویسوں۔ ایویں اساں شو روم والیاں the time waste کروں، اپݨا ٹائم ویسٹ کروں، گھموں ودے، پھروں ودے، انج ساݙی نہ ڈیل بݨنی ہے تے نہ ڳالھ بݨنی ہے۔ سب توں پہلے ساݙا گݙی the mind clear کرݨا پوسی، جلے کلیئر تھیسی اس توں بعد اساں ونڄ کے تے ڈیسیژن گھنسوں۔ تاں خیر اساں چپ چپاتے بھائی جان گھر آ ڳئے۔ بسم اللہ۔ آئے، آئے، آئے۔ اوئے، اوئے، اوئے۔ مسکرا رہے ہو بابا جی؟ عین موقع پر کیوں آ جاتے ہو؟ اوئے ہوئے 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 ہوئے، اوئے، اوئے۔ اوئے، یہ بندے کون کھڑے تھے ٻاہروں؟ بھائی، یہ آپ کے سسرال والے آئے ہوئے ہیں۔ میرے سسرال والے آئے ہوئے ہیں؟ جی۔ خیر ہے؟ ابھی دروازہ کھٹکایا، میں نے دیکھا ہے نا کیمرے اوپر کھڑکی سے۔ اچھا۔ میں کیا یار، ان کو ویٹ کیوں کروا رہے ہو؟ اللہ کے بندے، میری روٹی بند کرواؤ گے، جلدی بلاؤ ان کو۔ ڈر صاحب، انہاں دے نا ساہوراں دا بہت ڈر ہوتا ہے۔ ساہوراں کا بہت ڈر ہوتا ہے۔ میری بات سن۔ ہاں۔ جب میرے ساہورے آتے ہیں نا، ہاں۔ میں دن پہلے کھڑا ہو جاتا ہوں۔ ہاں، مجھے پتا نہیں تھا، ورنہ میں بھی کھڑا ہو جاتا۔ پاگل ہیں یار، روٹی بند کرو اس نے۔ تے روٹی بند ہو جائے گی۔ ہاں نا، روٹی بند ہو جائے گی۔ اچھا، ہو سکتے ہو۔ ڳالھ سݨے، اوری میرا ݙیکھیں، خبیب کوں ݙیکھیں، سوہݨا کیݙا ہے۔ بس سوہݨا ہے، بس۔ سوہݨا ہے نا؟ ہاں۔ یہ ول تک پتہ ہے، رشتہ ہی میں سوہݨا تاں ہی لڳدا ہے۔ ہے خبیب سوہݨا۔ جیڑھا پچھوں جوڑا آندا پیا نا، او ݙوہیں۔ ہاں، جیڑھا پچھوں آندا پیا، حاجی۔ حاجی ݙیکھیں، ایندا سر ݙیکھیں، جیویں قبر دے اتے لوٹا پیا ہوندا ہے۔ معلوم تھیندے، دھڑ نال نہیں پئی بھوندی۔ السلام علیکم۔ تعریفاں، تعریفاں۔ بھائی جان۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ خیر ہے؟ اے حاجی صاحب، تہاݙی تعریفاں کریندے کھڑے ہاسے، تعریفاں۔ سمجھ آ ڳئی ہے مینوں۔ ہیں؟ آ ڳئی ہے سمجھ۔ سمجھ آ ڳئی نا؟ سمجھ آ ڳئی ساکوں۔ حسن دی تعریف۔ اوہو۔ اوئے، اے کیا ہے اوئے؟ سانوں دے کم چا کرو، میݙا بھرا۔ اوئے، اے بالو ہتھاں نال وچھڑ تاں نہ آ ڳیا؟ وچھڑ ڳیا سئیں، اے میں او جس لے، میری ڳل سݨ۔ جس لے گدر پیا ہن، اس لے وکھرے وکھرے ہو ڳئے۔ پتہ کیوں جو اے بھرا میݙا ٻئی ماں چوں، میں ٻئی ماں چوں، بس ݙو ساتھی۔ ابا ہکو ہے۔ ہاں، ابا ہکو ہے۔ ہاں، میں کو لڳدا نہیں بھئی ابا ہکو ہے۔ ماں انہاں دی ہکو سی۔ کوئی رولا ہے صحیح۔ تو شاکر آپ سیاݨا ہے، انہاں ݙوہیں دے نا کھڑے کھڑے نال نال کریں، نال نال کریں۔ انہاں ݙوہیں دے چہرے پڑھ، حالات نہ پچھ دے۔ آؤ بھائی جان، کیا حال ہے جی؟ آؤ، ٻہو۔ بسم اللہ سائیں، تشریف رکھو۔ پکھا چلو، اندر اے سی تے ٻاہوݨا ہے، اے سی تے ٻاہوݨا ہے، اتھائیں ٻاہروں ٻاہندے؟ نہیں، نہیں، اوپن ہے، ٹھیک ہے۔ اچھا؟ ہاں۔ اوکے، ٻہو، بسم اللہ کرو، میں پکھا چلیندا پیاں۔ بالو، جگ گلاس چا کے یار پاݨی تاں پلا بھائیاں کوں۔ اے بسم اللہ۔ او، پکھا تاں چلے ہی نہیں۔ میں بولا تے بٹن بند نہیں تاں۔ ہاں۔ چل ڳئے، چل ڳئے، چل ڳئے۔ تشریف رکھو جناب۔ آؤ بیٹھو۔ بس ٻاہندے پئے ہیں جی، میں رضوان ہوݨی کوں سݙی آواں۔ رضوان ہوݨی؟ ہاں، ہاں۔ چلو، ہݨ میں پتہ جیڑھی پر تساں آئے کھڑے وے یار۔ نمبر 1، تہاکوں میں ݙساں چا کہ تہاکوں غلط فہمی ہے۔ اساں ناراض کوئی نہیں سے۔ تساں پہلے میکوں اے ڳالھ دا جواب ݙیو، بندہ ساوریاں نال ناراض تھی سڳدا ہے؟ اچھا، میری ڳالھ دا جواب ݙیو۔ ہاں۔ تہانوں کیویں پتہ اسی کس واسطے آئے ہیں؟ اسی تاں ایویں ملݨ آئے ہیں، لہذا گپ شپ لاوݨ آئے ہیں۔ مینوں پتہ ہے نا، انہاں خبیب بھائی نے میکوں کیتا کل میسج واٹس ایپ دے اتے۔ ہاں، ہاں۔ انہاں میکوں آکھیا، شہزاد بھائی، تساں اس ݙیہاڑ، جے ݙیہاڑ رضوان تے حاجی دے بھتیجے دی نوک جھوک تھئی ہے، اس ݙیہاڑ توں بعد تہاݙا میرے نال کوئی رابطہ کوئی نہیں۔ تساں میکوں لڳدا شاید ناراض ہی وے۔ ہاں۔ رضوان وی ویڈیو دے وچ ناراضگی دا اظہار کیتی پیا ہئی۔ ہاں۔ تاں لہذا میں معذرت کرݨ، معافی منگݨ اتھائیں آندا پیا۔ میں انہاں کوں آکھیا، میں آکھیا، یار، نمبر 1 سوال تے تھئی مک ویندے، کیا بندہ ساوریاں نال ناراض تھی سڳدا ہے؟ ہاں، تھی سڳدا ہے۔ نہیں، نہیں، میں نہیں۔ یار، تساں ناراض ہیوے، نہیں وے، ہاں۔ لیکن ساکوں گلٹی فیل تھیندا پیا، اساں آ ڳئے ہیں۔ بس تہاݙا گھر ہے، لکھ واری آؤ۔ تساں ٹائم نہ وے ݙیندے پئے، ساکوں لڳے بھئی واقعی۔ نہ، نہ، میں واللہ میں سفر تے ہامی، ملتان ڳیا ہویا ہامی، ٹھیک ہے۔ تساں میرا اڄ والا ولاگ ہی ݙیکھ گھنا ہے۔ میں ملتان ہامی پیا، ملتانوں جیڑھا نا میں تھوڑا جیہا لیٹ آیا، جس وجہ تہاݙے نال کل ملاقات نہیں تھئی۔ چلو، کوئی مسئلہ نہیں، تساں سارے ہاں جی، تشریف رکھو، میں سݙ گھندا۔ باقی اونویں تساں لکھ واری آؤ، اے ناراضگی والی پاروں نہ آیا کرو، شرمندہ نہ کیتا کرو یار۔ ہاں، ہاں، اونویں، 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 اونویں۔ ویور، اساں تہاݙے سامݨے ملتان ہاسے پئے، ول انہاں کوں لڳدا پیا کہ شاید توں جیڑھا نا اے ٹائم نہیں ݙیندے پئے، اے او اس ڳالھ توں ناراض ہن پئے۔ میں ول انہاں کوں ݙسے، میں یار اس ڳالھ توں ناراض کوئی نہیں۔ او چمٹوا، اے کیا حال ہن؟ اتے کیا کریندا ٻیٹھا ہیں؟ کمرہ صاف کریندے پیو؟ واہ بھائی واہ، سارے چھوہر اتے نا عمیر دا سٹوڈیو صاف کریندے پن۔ Okay, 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 okay. بسم اللہ۔ او رضوان اوئے، اے سارے نا چھوہر ٻاہروں ڄلو۔ او خبیب بھائی آیا ودے۔ اوکوں لڳدا ہے بھئی جیڑھا اوں ݙیہاڑ تیں نال نوک جھوک نہیں تھئی حاجی صاحب دے بھتریجے دی۔ اوکوں لڳدا ہے بھئی توں ناراض ہیں، تو او معذرت کرݨ آئے ودن۔ ہیں؟ کل ہن، حاجی صاحب نال ہن۔ حاجی صاحب نال ہے پئے، لیکن او تہاݙے نال کوئی ڳالھ نہیں کریندے۔ او معذرت کرݨ آئے ودن پچھلی ڳالھ توں۔ او اڳلا کوئی توں بھلا کوئی نواں ڈرامہ وچ کیتے بھئی کلھا ہووے نال ہووے، اوندے وچ کیا ہے بھئی؟ آئے جو ودن ٹھیک ہے۔ پچھدا پیا ویسے خبیب بھائی۔ تیرا پچھݨا خطرے والا ہوندا نا، او تاں آہدا۔ کیڑھی ڳالھ ہے بھائی؟ اچھا، آؤ، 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 آؤ۔ ماشاءاللہ ویور، ہک تاں ڳالھ ݙسݨا بھل ڳیاں کہ ایل سی ڈی دے اتے تہاکوں یاد ہوسی، کل اساں ݙسیا ہاسے، ایندے تے نا او کیمرے سیٹ اپ کرواوݨے ہاسے، لیکن مسئلہ آندا پیا، سیٹ نہ تھیندے پئے۔ لیکن ہݨ ایندے اتے کیمرہ دا سیٹ اپ تھی چکا ہے، اوکے تھی چکا ہے۔ چلو، چلو بھائی، اے سی شے سی بند کرو۔ اے اچھی ڳالھ ہے، بندہ جیڑھے غلط فہمیاں ہوون، ہک ٻئے نال گلے الامے ہوون، بندہ او شیئر کر کے، ہک ٻئے نال ڈسکس کر کے ختم کر گھنے، کیونکہ رشتہ داریاں دے وچ اے ڳالھیں اگر رکھی رہو تاں او کل کوں نا اختلاف دا باعث بݨدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساریاں کوں میں سلام دی کے بندے ڈھیر ہی۔ حاجی صاحب کوں دوبارہ جپھی پا، حاجی صاحب کوں جپھی پا۔ روسی ڈھیر ہی جلدی ویندا ہوں۔ سردار۔ اے لانگڑا رہندا کائنی جیڑھا میرا تھیا ودے حاجی صاحب۔ نہ، نہ، میکوں مونجھ راہندی ہے۔ تیکوں مونجھ والی ڳالھ ہے نا۔ اچھا۔ تیکوں ڈھیر ہی میں نال خاص محبت راہندی ہے۔ یار، اوکوں رن توں زیادہ تہاݙے تے ہجوم ہے، تاں او ناراض تھئے۔ ہجوم میرے نال ہے۔ نہیں، نہیں، ہجوم کیڑھی کیڑھی ایندے نال ہے؟ یار، سارے آئے نا، بھرا آئے نا۔ اے جیڑھا تساں بݨیندے ودے، او تے تہاݙا سارا رنگ دا ڈھیر فرق ہے۔ اچھا، پہلے نمبر تے ٻہݨ توں پہلے جیڑھا نا، کیونکہ بھائی ہوݨی ہن غلط فہمی دے وچ، ٹھیک ہے؟ ٻہݨ توں پہلے بھائی ہوݨی غلط فہمی ہے نہیں، غلط فہمی ہے۔ اے ودے غلط فہمی ہے۔ سب توں پہلے غلط فہمی کلیئر کروں چا، بعد ٻاہنے گپ شپ لینے۔ بھائی ہوݨی آئے ودن کہ بھائی تساں اوں وار جیڑھے وار حاجی صاحب دے بھتیجے نے تیݙی گریبان پئی ہئی، او نوک جھوک تھئی ہے۔ اے آہدے پئن کہ اس ڳالھ توں اے ناراض ہن پئے۔ میں انہاں کوں ݙسے میں تاں ملتان ہامی، مصروف ہم، جواب نہیں ݙے سڳیا، رضوان جواب خود ݙے ݙیسی۔ انہاں کوں ݙسو پہلے غلط فہمی کلیئر کرو، باقی ڳالھیں بعد وچ۔ غلط فہمی انہاں دی حقیقت ہے پئی۔ ٹھیک ہے، او حقیقت تے آئے ودن۔ اے چلو ہݨ اڄ آ ڳئے ہن تاں ڳالھ مکدی پئی ہے، باقی میں دل اچ رکھی ودا ہمی، تیکوں پتہ ہے میں تاں او تئیں آئی ہاں سمجھ کے نانگ دا سر ای کائنی چھڑیندا جے تئیں میں انہاں نال حساب کتاب پورا نہ کراں۔ لیکن آہدا نا میں بھئی رضوان دل اچ رکھی ودا ہوسی۔ خبیب ڳئے اڄ آ، نہ تاں جیویں میں ڄݨے کوں وسا کے آیم تاں جیویں میݙی گریبان نپی ہے تاں انشاءاللہ تماشا عوام ݙیکھیا، لیکن اتھاں میں کر نہیں سڳدا جو میݙی رشتہ داری ہے پئی، خبیب بھی اڄ آیا کھڑے۔ اساں مرشد آ ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ جو ایندے خمیازہ ہے، اساں بھگتݨ کوں تیار ہیں۔ جلے آ ڳئے ہو، ڳالھ مک ڳئی۔ پہلے نمبر تے تاں ݙیکھو، میں تاں ہاں مرشد، تہاݙا میرا تاں ریلیشن ہے، میں تاں ناراض تھی نہیں سڳدا۔ ڳالھ تہاݙے نال تاں میرا لو ہے۔ بھائی یار، ڳالھ سݨو نا، رضوان بھائی آہدے پئے نا میں دل اچ رکھی ودا ہمی۔ اساں آہدے ہیں اے دل اچ ہی نہیں ہووݨی چاہیدی ڳالھ، تاں اساں آئے ہیں۔ ݙیکھو، نہیں، تہاکوں جو اتنی اے چیز تھیندی پئی ہے بھئی رضوان دل اچ رکھݨی ہے، تہاکوں ایں چیز دا خوف ہی ہے پیا۔ تاں ولا لازماً تساں کھڑے، تساں کیوں نہیں وے، تساں سارے یار جیڑھا میکوں جیوݨ کیوں نہیں وے؟ یار، او بھائی، مسٹیک آئی۔ گلو لا میں نے جپھی پاؤ۔ جپھی پاؤ۔ بھائی، او بھائی، تاں میرا ویسے کوئی جھیڑا بھائی، مسٹیک ہے کیندے نال؟ میرا تاں اے رشتہ داری جی بھݨویا لڳدا ہے۔ لڳدا ہے تہاݙا؟ تیݙا کیویں بھݨویا لڳدا ہے؟ بھائی جان، اوندی جیڑھی گھر والی ہے، میں اوکوں بھیݨ سݙی ودا، جیکوں دلوں بھیݨ چا سݙو، تساں بھیݨ کہیں کوں نہیں سݙیا، میں بݨائی ودا بھیݨ۔ ہݨ جیکوں بندہ بھیݨ سݙے چا، او سارے بھݨویے تھی ویندن۔ ہاں، تے میں ایکوں ماما سݙی ودا، تساں بݨائے دے ماما۔ اے تیرا ماما ہے، اے تیرا ماما ہے۔ اوئے ہک منٹ۔ سکے بھݨیجے ہوندے، اوکوں ماما نہیں سݙیندے، ٹھیک ہے؟ توں ماما سݙی ودا ہے۔ تساں نہیں وے رشتہ دار بݨیندے، میں انشاءاللہ جیڑھا رشتہ توڑ چاڑھے، او توڑ چڑھسی۔ سمجھ آندی پئی؟ اچھا، اچھا، او جیڑھی ڳالھ ہے۔ تیں کو اے لذا تیں جو میں رشتہ داراں توں اٹ وٹ کڈھدا پیا، میں کتنے تیرے کڈھیاں؟ توں نہ کڈھ ساݙے، توں رشتہ داری پٹھی ہوندی ہے نا، کوئی سمجھ نہیں آندی۔ جلے ہیں بھݨویے والی ڳالھ ہے، ول ناراضگی کی؟ ول جپھے پاؤ، بھائی جان، بھائی جان۔ توں کیاں وچ تیں کو مسئلہ کیا ہے؟ سارے سالے بھݨویے دا رولا ہے پیا۔ اوئے اچھا رول کیوں ہے؟ ݙیکھو نا، میرے تاں ریلیشن ہے نا، اݙو چھوٹا بھرا ہے، اݙو وݙا بھرا ہے، وݙے چھوٹے بھرا ہیں۔ کیا ریلیشن ہے؟ توں میرا چھوٹا بھرا ہے، او میرا وݙا بھرا ہے پیا۔ بھائی جان، جیڑھی تے ایندی ساݙی رشتہ داری نہیں، او ڈھیر کلوز ہے پئی۔ توں ہیں پیا ٻاہرلا بندہ، توں اپݨی پھوت پریت گھٹ رکھ۔ اے اللہ دا نام۔ ہاں، توں میرے منہ دے وچ وڑا ݙے کیمرہ، اتھ وڑا ݙے کیمرہ، وڑا ݙے میرے منہ وچ۔ اوئے نہ بݨے تو، توں آہدا بھئی جیویں تیرا منہ ہے، میرے اوویں نظر آوے۔ ݙیکھو کیمرہ کتھ کیتی کھڑا میرے منہ دے اڳوں۔ بھائی یار، کوئی حیا کوت بݨ، میں سختی کیتے، توں ہی کیمرہ مین بݨ۔ بھائی جان، ٻہو۔ اچھا۔ ٻہو، دیرے تے آ ڳئے ہو۔ جپھی پاؤ نا، پہلے جپھی۔ ہاں نال ہاں لاؤ۔ بھائی صاحب۔ ہاں، رلاؤ۔ او دل تاں نال رلاؤ دے۔ اے ذرا نیڑے گیا نا۔ اے میں کو ہݨ دل نال رلاؤ، اے کھڑا ہے بھائی۔ ہک منٹ، ہک منٹ۔ میں اللہ تعالیٰ میں کوئی بھیݨ نہ ݙیندا تاں نہ میں جے نکی دلی والا بھݨویا بݨاواں۔ او جیویں نکی چوچی دا سینہ نہیں ہوندا۔ بھݨویاں نال ناراضگی ٹھاندی ہے۔ لیکن بھݨویاں نال ناراضگی نہیں ٹھاندی، بھݨویاں کوئی پتہ بھی نہیں۔ سینہ کوں سینہ بݨاؤ، سینی نہ بݨاؤ۔ یار، اے پہلے ݙیکھݨا چاہیدا انہاں کوں۔ اچھا، تساں کیا کیا ݙیکھݨ چاہندے ہو؟ یار، کہیں ٻئی چیز تے اعتراض نہ کر۔ اوئے، چپلاں نہ مارو۔ بھائی جان، جپھیاں پاؤ۔ حاجی صاحب، جپھی پاؤ، حاجی صاحب۔ بھیݨ ݙیوݨ توں پہلے سوچݨا ہے، رضوان ہݨ اعتراض فضول ہے۔ اوئے، چپ۔ جپھی پا، جپھی پا۔ اڄ اے ڳالھ کیتی ہوئے کہ بھیݨ ݙیوݨ توں پہلے۔ اوئے، چپلاں نہ مار۔ اے، فیملی آ ݙیہدن، اے، چپلاں نہ مار۔ غلط ڳالھ ہی نہ۔ اچھا، ایمان والی ڳالھ ہے، چلو میں ہی نہیں سوچا بھیݨ ݙیوݨ توں پہلے، جنہاں ایکوں ݙتی انہاں ہی نہیں سوچا۔ چپلاں نہ مارو، فیملیز ݙیہدن، فیملیز۔ اچھا، فیملی ݙیہدن، غلط، اچھا، مطلب ڈبل میننگ، ڈبل میننگ گفتگو یار، نہیں۔ ناراضگی تہاݙی میں تے بݨدی ہے، چلو میرا ہک بھݨویا کوڑا ہے، پیچھے ݙیکھو۔ میں کو تو بھݨویا خدا دی قسم ہے، تیرا مجنوں، اللہ دی قسم ہے، میں وݙے وݙے چوڑے ݙیندے، ایں تے وچ بس ہے۔ نہ، نہ، او کو بھݨویا بݨائے کھڑے، میں کو نہ منے۔ میرا بھائی سوہݨا ہے، ماشاءاللہ، زلفاں ہن، تیں تے بندہ لعنت نہیں نہیں، تے ایندی رن کوں بھیݨ کہنے سݙی ودا توں۔ کوئی نہ۔ ایندی بھیݨ کوں میں کیوں سݙاں؟ اوئے، اے میݙی رن دا لیٹ ٹھرکی۔ اے ٹھرکے بھائی رن دا۔ میں ہݨے ڳالھ کیتی، غلط گفتگو نہیں۔ اے آلا بیٹھا رہ، ڳالھ مزار کھا۔ اوئے، غلط گفتگو نہیں، غلط۔ فیملیز ݙیہدن، فیملیز ݙیہدن۔ بھائی جان، سب توں پہلے اے ڳالھ کلیئر تھی ڳئی کہ کوئی ناراضگی کائنی، کوئی گلہ شکوہ کونی، کوئی کہیں نال ساݙی خاص طور تے تہاݙے نال کوئی نہیں۔ حاجی صاحب، جپھیاں پے ڳئن، کوئی اس چیز کوں، اس ٹاپک کوں ساݙے درمیان دوبارہ نہ ڈسکس کیتا ونڄے، کیونکہ میرے خیال ہے جگہ نہیں، ساݙی رشتہ داری اتنی کلوز ہے پئی۔ ناراضگی اڄ ختم تھی ڳئی ہے، ٹھیک ہے، خبیب ہݨ دا کہ میں کہݨ وائس آیا کھڑیاں، ٹھیک ہے۔ اڳے کوئی ناراضگی ساݙی ختم کونی، میں صرف انہاں دے بندے کوں وسیندا وداں، میں کہ وس آوے کو ہتھ ہے، جنہاں اساں ساری زندگی یاد کریسی۔ ایں واسطے تاں اساں آئے نا، سارے ذہن اچ شک آئی بھئی بندہ توں ہے جذباتی، کتھائیں نہ کتھائیں پکڑی کھڑا۔ حق بݨدا ہی ہے نا، ݙیکھو ہݨ تہاݙے دیرے تے تساں میکوں اپݨے دیرے سݙوا کے بھائی جان، یار، اساں پسینہ آندا پئے، ٹھیک ہے، اس نوں ڳالھ مکاؤ، ادھر ݙٹھا پسینو پسین تھی ڳئے بھائی جان۔ یار، ساݙے ڈیرے تے تھئی ہے تاں اساں آئے ہیں نا۔ ہاں، اے باقی ݙیکھ، ساݙا کیا ہے؟ کوئی ناراضگی کائنی۔ لیکن ہݨ ہک ڳالھ مک ڳئی، اس نوں چھوڑ ݙیو۔ اس ٹاپک کوں چھوڑ ݙیو۔ بھائی جان، چائے گھن آ، علی، چائے گھن آ، جلدی گھن آ، چائے گھن آ، پاݨی گھن آ، پکھا شکھا چلاؤ۔ پکھا کیوں بند کر ݙتا ہے؟ کہیں بند کیتا یار؟ اور اتھائیں اساں انہاں دی خدمت شدمت کر گھنوں، اے گلہ شکوہ بالکل ختم تھی ڳیا۔ میں اتھائیں ولاگ وت ڳالھ، وت اوں ٹاپک تے کوئی ڳالھ نہ ہووے تیری۔ میری ڳالھ سݨ نا، ٹاپک دے تے کافی زیادہ ویور کیتی پئے ہن، ٹھیک ہے، کوئی چھوٹے موٹے ایڈیٹر لئی پئے ہن، بھئی انجے رضوان جیڑھا ہے پیا نا، ایں پھری ݙر ڳیا ہے۔ بھائی جان، ݙرݨ والی ایجھی کوئی ڳالھ کائنی، ٹھیک ہے، میں صرف رشتہ داری بچائی ہے۔ باقی کوئی دلیری دا، ݙٹھا وے، کوئی دلیری دا، اے توں جیڑھا توں دھمکیاں ݙینا ہے تاں اے غلط ڳالھ ہے۔ کوئی دلیری دا مظاہرہ چیک کرݨا ہووے، ہݨ دلیری ݙکھا۔ اے چٻلا نہ ماریا کر۔ ویور، اتھائیں ولاگ دا اینڈ کریندا پیا، کیونکہ رضوان کچی لسی دی کار ودھݨ لڳ ویندا، ٹھیک ہے، آؤٹ آف کنٹرول تھیوݨ لڳ ویندا۔ ہک بندہ ڳالھ مک ڳئی، ختم، بس ختم، مطلب ختم، خلاص۔ اتھائیں کریندا پیا ولاگ دا اینڈ۔ امید ہے تہاکوں سارا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳا چینل کوں ضرور سبسکرائب کرسو۔ تو میسج نہ، تب تک کے لیے اللہ حافظ۔ Thank you. نہیں، بسم اللہ کر کے اے جیڑھا نا، اے انجی نا منہ پھیر کے تے اے انہاں کوں ݙے ݙیو، میں نہیں پیندا۔ اے میں اپݨے واسطے چاہے، میں تیکوں صلح کریندا پیا، میں کہ پیندا ہے۔ اچھا، ول میکوں ݙے، ادھی پلا ول۔ ادھی پلا، ادھی کریسوں۔ بس، اوئے تتی، پھیں تتی ہے، ہتھ پکڑ۔ خدا دا نام ہے۔ ایݙو پکڑنا، او توں ایݙو جو پکڑی کھڑا میں کوئی تو تھرموس نہیں تو پکڑنا دے۔ اوئے ہوئے۔